السلام علیکم سنگت، جیویں کہ تہاکوں پتہ ہے، میں تہاݙا بھرا کے جے اکبر، تہاݙی زندگی دی فل ٹائم خیر ہووے۔ سب توں پہلے اگر کوئی میرا بھرا نواں آیا ٻیٹھے تاں میرے یوٹیوب چینل کوں سبسکرائب کر ݙیسی۔ میرے یوٹیوب چینل دا ناں ہے کے جے آفیشل چینل۔ کیا ہی بات ہے، تہاݙی زندگی دی فل ٹائم خیر ہووے۔ اڄ تاں تیݙے پئے سو میں گارا گپ وچ، کیونکہ گھائل تھیا ٻیٹھاں۔ ایندا مقصد اے ہے جو سارا ݙینہہ، کیونکہ مستری صاحب ساݙے نال ٻیٹھن تھے، کیونکہ سیپ والا ہتھ، زندگی دی فل ٹائم خیر ہووے، کیونکہ ساݙے علاقے سیلاب آ ڳیا، سیلاب جو ہے تو سارے گھر ڈِگ ڳئے ہن۔ جیویں ڈِگ ڳئے ہن، اوندی وجہ نال اساں مستری منگوائے سے، کچی پکی جو جا حالی کرڑی بݨواؤں، ول آپے گرمی وچ ول وی آئی پی جا بݨواؤں، تاکہ اڳلے فلڈ وچ او وی کر ونڄے۔ تے تہاݙی زندگی دی فل ٹائم خیر ہووے۔ ہیں ٹائم ݙیکھو ساݙی سچویشن اے تھی ٻیٹھی ہے۔ تہاݙی زندگی دی فل ٹائم خیر ہووے۔ مستری کوں لڳی ٻیٹھی ٹھنڈ، میں آکھیا تہاکوں سوپ پلائے بغیر کینا ونڄݨ ݙیساں۔ انہیں آکھیا یار سوپ کیویں ہوندے؟ میں آکھیا عمران بھائی تہاݙی زندگی دی فل ٹائم خیر ہووے، سوپ والا ہے، بہت ہی برانڈ، گوج وستی دے اندر عمران سوپ والا مشہور ترین ہے۔ میں کپڑے کائنی بدلے، میں آکھیا بعد بدلیساں، پہلے میں سوپ پیواں۔ تہاݙی زندگی دی فل ٹائم خیر ہووے۔ ݙیکھو اپݨے عمران بھائی سوپنگ کریندے کھڑن وچ جیڑھا ماشاءاللہ مٹیریل پیندے کھڑن۔ کیا ہی بات ہے ماشاءاللہ۔ عمران بھائی کیا حال ہے؟ ٹھیک ہے وے؟ ماشاءاللہ، جیڑھے تساں کھلدے وے پھل کھلدن۔ سبحان اللہ۔ تے ٻیا کیا حال ہے؟ ٹھیک ہے وے؟ ماشاءاللہ، کاروبار کیویں ویندا پئے؟ پر او اپݨے ایہو کھڑن تھے، انہاں دا ناں میکوں اکثر بھل ویندے۔ کیا ناں سی وائے اپݨا؟ عدنان، تہاݙی زندگی دی فل ٹائم۔ عدنان بھائی کیا حال ہے؟ ٹھیک ہے وے؟ عدنان بھائی ہیں ٹائم چپسنگ کریندے کھڑن، چپس بݨیندے کھڑن، انہاں دی زندگی دی فل ٹائم خیر ہووے۔ چپس ہی چلدے اس کے ماشاءاللہ، فروٹ وی ہن، امرود وی ہن، سیب وی ہن، مالٹے وی ہن، کدو، وتاؤں، ہر شے اتکر، گوبھی، سبزی، وصل، ہر شے ہے۔ ݙیکھو کیلے وی، ہاں سچی، کاجور لاک والا وی کھاتا ہے پیا اتکر۔ تے تہاݙی زندگی دی فل ٹائم خیر ہووے۔ ساݙے نال مشہور ہستی ٻیٹھی تھی، ملک اقبال دا صاحبزادہ پتر وݙا، ماشاءاللہ انہاں دی پڳ ٻدھ۔ کیا حال ہے بھائی جان، ٹھیک ہے وے؟ طبیعت صحت ٹھیک ہے ماشاءاللہ، فٹ ہے وے؟ واہ بھائی واہ، کیویں ماشاءاللہ کم چلدا پیا اڄ کل؟ ٹھیک ٹھیک، ماشاءاللہ انہیں کوں اتکر ماشاءاللہ پنج چھی ݙینہہ، ہفتہ ݙیڈھ ماشاءاللہ چنڳا سیزن لڳے، اوندے باوجود وی انہیں کول آلریڈی پورا سال سیزن رہندے۔ تہاݙی زندگی دی فل ٹائم خیر ہووے۔ اے ساݙے ماشاءاللہ بھائی جان، تساں کجھ آکھیا نہیں وے، عوام کوں کجھ آکھو تاں ہا، تہاݙی زندگی دی فل ٹائم خیر ہووے۔ بس کیا آکھوں عوام کوں، الحمدللہ وی آئی پی کاروبار ہے، شکر ہے، آپدی محنت کرو تے محنت نال کھاؤ۔ صحیح ہے۔ اچھا۔ اچھا، اے اپݨی وستی دا ناں ݙسو تاکہ عوام جو آوے اتھے۔ کمبھاراں۔ اچھا، وستی کمبھاراں۔ موضع نوراجہ بھٹہ۔ اچھا۔ واہ بھائی واہ، وستی ریڈی آہدن جو کیویں نا؟ ہاں، ریڈی۔ واہ بھائی واہ۔ تہاݙی زندگی دی فل ٹائم خیر ہووے۔ مشہور ترین عمران ٹیلر وی سامݨے کھڑن تھے۔ تہاݙی زندگی دی فل ٹائم، ماشاءاللہ، بلڈنگ دیہات دے اندر اساری کھڑن۔ اللہ سئیں بلڈنگ کوں قیامت تک ایویں قائم رکھے۔ تے تہاݙی زندگی دی فل ٹائم خیر۔ اچھا، اے ویندے پئے سے عمران بھائی دو، تہاکوں عمران بھائی وی ݙکھیندے پئے ہیں۔ اے میں بھڄدا وداں۔ عمران ٹیلر ماشاءاللہ ٻیٹھن تھے۔ او استاد جی کیا حال ہے؟ ٹھیک ہے وے؟ اے سئیں عمران بھائی ٻیٹھن تھے۔ اساں تاں ہک تاں کیونکہ گھائل تھی کھڑے گارے دے اندر، تہاݙی زندگی دی فل ٹائم خیر ہووے۔ اساں آوݨا نہ چاہندے ہاسے، لیکن اوندے باوجود وی کیونکہ ویوریں کوں ݙکھایا ونڄے، عمران بھائی ہیں ٹائم تھکے ٹٹے ٻیٹھن، مغرب the time ہا۔ تے عمران بھائی کیا وݙی حیاتی سوٹ تھی ٻیٹھے۔ السلام علیکم دوستو، اے سئیں اڄ اساں ہک سوٹ بݨایا سے، ساݙا دل کیتے کہ اساں کے جے اکبر دے یعنی کہ یوٹیوب چینل تے ونڄوں، ساݙے نال یار تساں محبتاں ونڈایا کرو تے خاص طور تے کے جے اکبر نال محبتاں ونڈاؤ۔ اے ٹچ والے بٹن وی لائے سے تے ڈبل سری والا سوٹ بݨایا سے، ماشاءاللہ برانڈ سوٹ بݨیا پئے۔ تے یار کے جے اکبر ٻہوں برانڈ بندہ یار، ساݙے نال محبتاں ونڈیندے، ساݙے علاقے the brand ہے، ٹھیک ہے، تساں ایندے نال محبتاں ونڈاؤ، انشاءاللہ اللہ سئیں کوں ضرور رنگ لیسی۔ تے یار ساݙے بارے کجھ آکھیا کر چا یار، اے محبتاں ونڈاون، ساݙا اکاؤنٹ وی ہے۔ اچھا، تہاݙی زندگی دی فل ٹائم خیر ہووے۔ میں نکی جئی لیر ڳول گھناں، میکوں لڳدے کیمرے دے اڳوں ذری دھندلا پن ہے۔ تہاݙی زندگی دی فل ٹائم خیر ہووے۔ لیر کھڑ، ہک منٹ میں ڳول گھناں۔ لیر نال میں کیمرہ آلریڈی ذری صاف کر گھناں، تہاݙی زندگی، کیونکہ کم وچ رہ ڳئے ہیں، مٹی مٹاݨ تھی ڳئے کیمرہ وی۔ تاں تہاݙی زندگی دی فل ٹائم خیر ہووے۔ عمران ٹیلر ماشاءاللہ وستی ریڈ دا ٻہوں ہی مشہور ترین ٹیلر ہا۔ اوں کنوں جیڑھا پہلے، اڄ کنوں ہے۔ تے تہاݙی زندگی دی فل ٹائم خیر ہووے۔ اوں کنوں جیڑھا میں مشہور ترین ٹیلر رہ ڳئن، او استاد کھڑن پہلے۔ ہاں، استاد اختر صاحب۔ پچھلے جنم وچ۔ ساݙے وی استاد ہن، ساݙے اچھا۔ نسلاں دے استاد۔ ہاں، اے استاد اختر صاحب ساݙے موضع نوراجے بھٹے دے مایہ ناز ماہر اور ٹیلر رہ ڳئن، لیکن اس وقت دکان تے ہک دفعہ میݙو گھن آؤ سہی، چھوڑ ݙتے نے۔ میݙو کیمرہ گھن آؤ۔ اچھا۔ اے سئیں چائنا بوسکی دے سوٹ آندن، کوئی درزی وی یعنی کہ اوکوں پورا نہیں کر سڳدا۔ جی۔ انہیں سائیڈ جمع کھٹ ویندن، کوئی چیز کھٹ ویندے، چائنا بوسکی دی قمیض آ ویندے، سعودی عرب دے وچ ݙو ݙو آندن، ٹھیک ہے، کوئی بھیجے۔ استاد اختر صاحب توں کوئی بندہ چا تے آوے، سائیڈ جیباں وی لیسن اور میݙے اندازے دے وچ کجھ چیزاں بچا تے ݙیسن، کل کوں پھٹ پوندن کپڑے شپڑے تاں ولا ٹاکیاں ٹوکیاں لا گھنن۔ اے استاد اختر دی اے چیز ہے۔ وݙی ہے۔ ماشاءاللہ ٻہوں اچھے اے ساݙے استاد اختر ہن۔ استاد اختر، کجھ آکھݨا چاہسو؟ نہیں، نہیں، بس مہربانی، شکریہ سائیں تہاݙا۔ کیونکہ پراݨے ویلے دے بندے زیادہ جیڑھے نا، انہاں کوں پتہ کائنی بھئی اے انٹرنیٹ کیا ہوندے یا اے سسٹم ہوندا، انہاں کوں پتہ کائنی۔ اساں ولاگ بݨیندے کھڑے ہیں، لیکن ساݙے یوٹیوب چینل کوں سبسکرائب کریسو۔ اوں کوں پہلے اساں ہک تہاکوں جوان نال ملاوݨا چاہندے ہیں۔ کیا ہی بات ہے۔ ملک صاحب، کیا حال ہے؟ ٹھیک ہے؟ ٹھیک، الحمدللہ۔ سبحان اللہ۔ ڈھٹھے پئے وے؟ وݙی حیاتی۔ اے کیا حال ہے؟ ٹھیک ہے، ماشاءاللہ۔ شکر اللہ دا۔ فٹ وے۔ تہاݙا نام کیا ہے؟ مبین۔ محمد مبین۔ کون تھیندے وے؟ بھٹے۔ ماشاءاللہ، کتھاں رہندے وے؟ اے نبی بخش چک تے۔ وݙی حیاتی۔ اے کیا سچویشن؟ ایہو ٹیلر؟ جی، اے میرے شاگرد ہے، ماشاءاللہ، برانڈ ہے، برانڈ۔ اچھا۔ ماشاءاللہ، وی آئی پی کم کریندے یار، اے وی۔ اچھا۔ ٻہوں وݙی ہستی ہے۔ اے سائیں استاد عمران دے آکھو، اس کے کم از کم 250 توں 300 شاگرد ہن، اوندے وچوں ہک شاگرد اے وی کھڑے وے تھیا۔ تاں تہاݙی زندگی the full time خیر ہووے، میرے یوٹیوب چینل کوں سبسکرائب کریسو، تہاݙے کمال محبتاں ہوسن۔ باقی سنگت، السلام علیکم۔